ڀاء ممتاز علي راهمي جون محبتون جنهن اسان ڏي ادبي سٽا لکي اماڻي آهي. ڀاء ممتاز لکيو آهي ته ڀاء خالق منهنجي دل جي درد ڪٿا ڀاء خالق منهنجي دل جي درد ڪٿا ادا وقت جي وانچوڙي ۾ ڪيئي دوست آيا پر نه ڪنهن مون کي ڄاتو ۽ نه وري مون ڪنهن کي سڃاتو. بس زندگي گذري وئي ۽ حقيقت پڇين ته زندگي جو ڪجهه حصو مون اهڙي طرح به گذاريو آهي جيڪو توکي ٻڌائڻ چاهيان ٿو. اهو ان ڪري جو ڀاء خالق تنهنجي دل به مون کي درد جي ڪهاڻي ۾ گهايل لڳي ٿي تڏهن ته توکي لکي موڪليان ٿو. ادا خالق سومرا تون ئي پڙهي ۽ تون ئي تدارڪ ڪج. منهنجي زندگيء جا ڪجهه انمول پل ڪنهن سان ڪيئن گذري ويا ڪو پتو نه هو. وقت جي ريل هلندي رهي، ڏينهن ۽ رات مسافرن جا لهندا ۽ چڙهندا ويا ۽ ڪنهن رات جي سانت ۾ اڻ کٽ خواب ڏيکاريندڙ سادي ڳوٺاڻي معصوم چري ڇوڪري جنهن کي شايد اها سڌ نه هئي ته سڀ سپنا سانڀيا ناهن ٿيندا پر پوء به پريم جي سڪ ۽ ڀاونائون ان جي دل جو تقدس پيمال ڪنديون رهيون. ۽ آئون به ڪنهن آفيم جي نشي جيان ان جي اڻ پورائتن خوابن خوابن جو عادي ٿيندو ويس. ان جي ٻولي به ڪنهن بلبل جي صدا کان گهٽ نه هئي. ان جو مٺڙو آواز سسئي سهڻي جا لهجا ۽ هارمونيم مان نڪرندڙ سازن جو پڙلاء هو. هر رات جڏهن چنڊ سينگار ڪري ڪنهن هٺيلي ڪنوار جيان تارن جي جهرمر ڄڃ ۾ ايندو هو، تڏهن هوء چنڊ کي ڏسي مون کي ياد ڪندي ۽ چنڊ سان مون کي ڀيٽائون نه ڏي، اهو ممڪن ئي نه هو. ۽ پوء ملاقات لاء نماڻيون التجائون ڪري، من کي موهيندڙ سڌڙا ساهه ڀري ۽ لڃ لڃ کي ڇهندڙ سائتون، سڀ محبتن جون نج ڳالهيون جيڪي هن جي چپڙن تي رڦنديون تڙپنديون هيون ۽ نيٺ جذباتن جا گهونگهٽ مٿي ٿي ويندا هئا ۽ سڀ جذباتن جا تالا ٽوڙي يڪ ساهيء ۾ گهڻو ڪجهه چئي وٺندي هئي. ۽ پوء ڇا ٿيندو هو، اهو تون پاڻ ڄاڻي سگهين ٿو. بس وقت وڄ جيان وراڪا پائيندو ائين گذري ويو، ڪا خبر ئي ڪانه پئي. چڪ چمين ۾ چس ڪٿي آ، هاڻ مٺين ۾ رس ڪٿي آ، اک اشارا ڪاڏي ڪيا ٿئي ساڳي محبت هاڻي ڏس ڪٿي آ، چنڊ چمي ٿو چهرو هن جو هاڻي اهو منهنجي وس ڪٿي آ، يار تون ڪهڙي پار هليو وئين توکي ڳوليان گس ڪٿي آ، ٽهڪ ۽ تاڙيون تنهنجون مون سان ٽهڪ ۽ تاڙيون تنهنجون مون سان پيار ۾ ساڳي ڪس ڪٿي آ، چڪ چمين ۾ چس ڪٿي آ، هاڻ مٺين ۾ رس ڪٿي آ. هاڻ بس صرف يادن ۽ گذريل وقت تي سوچيندو آهيان ته ڪيڏو نه عجيب سلسلو آهي عشق جو، جنهن ۾ هزارين خوشيون به آهن ته ڏک به. ڪا رات ڪنهن جي خوشين سان گذرندي آهي ته وري ڪو پنهنجي ننڊ وڃائي سورن سان راتيون گذاريندو آهي. مون کي ياد آهي اهو وقت جنهن وقت منهنجي زندگيء ۾ محبت جو ڏيئو نه ٻريو هو، ڪيڏو نه سڪون سان رات ۽ ڏينهن گذرندا هئا. ۽ وري جڏهن محبت جو وڻ ڦٽو ۽ عشق جي منزل تي پهتس، پيار جو جهنڊو بلند ڪري بيٺس ۽ ڏک ڪنهن بنا اجازت جي زندگيء جو حصو بڻيا ۽ دل ۾ گهر اڏڻ شروع ڪيائون، پوء ڪيڏي نه اذيتناڪ زندگي ٿي وئي منهنجي. اها رات جنهن رات پرين خوشين، مرڪن، سور مٽائڻ بجاء انهن جي حوالي ڪري لڙڪن کي منهنجو ساٿي بڻائي پوري زندگيء لاء الوداع جا هٿ لوڏي، راتن جا اوجاڳا ڏئي، ننڊ پاڻ سان گڏ کڻي اهو چئي هليو ويو ته بيوس اٺن بار ڇڏيا. مون کي يقين آهي ته مون کي منهنجي لڙڪن جو پورو احساس هو پر بيوس ماڻهو ڇا ٿو ڪري سگهي؟ ۽ ها، هو اڄ به مون کان فون تي اهو پڇي روئي پوندو آهي ته ممتاز تون خوش آهين؟ آئون به ڪنهن مغرور انسان جيان دل تي هٿ رکي چئي ڏيندو آهيان ها خوش آهيان. فون بند ٿيندي آهي ۽ پوء اکين جا بند ٽٽي پوندا آهن ۽ آئون به ڏکن ڀريون ئي سرد راتيون تڙپي گذاريندو آهيان ۽ هن جا ئي ڏنل اوجاڳا کڻي هن کي ئي پڪاريندو آهيان. مون سان هڪڙي ڳالهه ڪرڻ لاء آئي هئي، شام جو گهيڙ تان پاڻي ڀرڻ لاء آئي هئي، ريتن رسمن واريون ٽوڙي ديوارون آخري ڀيرو مون سان ملڻ لاء آئي هئي، منهنجا ڇلا، منڊيون ۽ سڀ نشانيون. منهنجا ڇلا، منڊيون ۽ سڀ نشانيون واپس مون کي اڄ ڏيڻ لاء آئي هئي، ڳوڙها هوء ڪونه روڪي سگهي ڳالهين ۾. ڳوڙها هوء ڪونه روڪي سگهي ڳالهين ۾، ڀانڪر پائي ڳل چمڻ لاء آئي هئي، هاڻي ممتاز مون کي يار وساري ڇڏ. هاڻي ممتاز مون کي يار وساري ڇڏ. اها اجازت اڄ پاڻ وٺڻ لاء آئي هئي، وٺڻ لاء آئي هئي.